السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. ശബ്ദം ക്ലിയർ അല്ലേ? ആയിരിക്കും വിചാരിക്കുന്നു. ശുക്രൻ, ജസാക്കല്ലാഹു ഖൈർ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അലിഫ് ലാം മീം. ദാലികൽ കിതാബു ലാ റൈബ ഫീഹി ഹുദൽ ലിൽ മുത്തഖീൻ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد
يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا ومه الذي كان منا. يا ربنا واعف عنا ومح الذي كان منا. يا ربنا واعف عنا ومح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس
ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلوي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلوي، إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم، بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه، بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين، إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير،
وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى. وعليكم السلام. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ ഏഴാമത്തെ ഫസലാണെന്ന് ചൊല്ലുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ബുർദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ശാരീരിക മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളും
പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നീക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഓക്കെ, ഇൻഷാല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دعني ووصفي آياتي له ظهرت ظهور نار القرى ليلا على عالمين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فالدر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فما تطاول آمال المديح إلى ما فيه من كرم الأخلاق والشيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم. مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا ففقت كل معجزة من النبيين إذ جاءت ولم تدومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمات فما يبقينا من شبحي لذي شقاق ولا تبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حربت قط لا عاد من حربي أعد الأعادي إليه ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيود يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كما البحر في مددي وفوق جوهره في الحسن والقيام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بالسلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قارئها فقلت لهم لقد ظفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار الله أطفأت حر الله من وردها الشبيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود راها ينكرها تجاهلا وهو عين الحذيق الفاهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمادي وينكر الفم طعم الماء من سقمي قد تنكر العين ضوء الشمس من رمادي وينكر الفم طعم الماء من سقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين. اللهم وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അദബുകേടുകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അള്ളാഹുവേ, ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. അള്ളാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിലെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം റബ്ബേ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരിൽ പലവരും രോഗികളാണ്, രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരാണ്. പടച്ചവനേ, ബുറുദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. പലരുടെയും മാതാപിതാക്കൾ രോഗികളാണ്, പലവരും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഇവിടെ എല്ലാവരുടെയും വിഷമങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. ഉമ്മാക്ക് ക്യാൻസർ ആണെന്ന് അറിയിച്ചവർ അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. ദുആ കൊണ്ട് പലവരും അറിയിച്ച എന്തെല്ലാം വിഷയങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് പ്രശ്നം കൊണ്ട് മനസ്സ് വേദനിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനേ. എല്ലാ ഖൈറായ ഫതഹുകളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഇതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടാതെ റാഹത്തോടെ മരണം വരെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഈ ചൊല്ലുന്നതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത നല്ല മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. പടച്ചവനെ, റമളാനിൻ്റെ വക്കിലെത്തി ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനേ. റമളാനിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനേ. പടച്ചവനെ, റമളാനിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനേ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, കണ്ണേറിനെ തൊട്ട്, നാവേറിനെ തൊട്ട്, സിഹറിനെ തൊട്ട്, പൈശാചികമായ ഷർറുകളിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന്,
ഏഷണിക്കാരുടെ ഏഷണികളിൽ നിന്ന് പൈശാചികമായ എല്ലാ ശത്രുക്കളിൽ നിന്നും ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. പടച്ചവനെ, ഹബീബായ തങ്ങളുടെ മദ്ഹ് പറഞ്ഞ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, അത് കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയത്തിൻ്റെയും ആരോഗ്യത്തിൻ്റെയും സമ്പത്തിൻ്റെയും ഒക്കെ ബറക്കത്ത് അല്ലാഹുവേ, ഇതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ മനസ്സ് നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാർ, അവർ നൽകുന്ന ലൈക്കുകളും ഷെയറിങ്ങുകളും പ്രോത്സാഹനങ്ങളും എല്ലാം റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. ഇസ്സത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റബ്ബേ. ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിൽ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത സർവ്വ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തും എവിടെയൊക്കെ മനസ്സിൽ എന്തൊക്കെ മുറാദുകളുണ്ടോ റബ്ബ് ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും സപ്പോർട്ട് ചെയ്തവരും പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയതുമെല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ജീവിതത്തിൻ്റെ ഉടനീളം അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. കുഞ്ഞുമൻ ഹായ്ക്ക് ദുആ ചെയ്യാൻ എന്താണ് വിഷയം എന്ന് മനസ്സിലായില്ല. എന്തായാലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. തടസ്സങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. മാനസികമായ എന്തെങ്കിലും വിഷമങ്ങളാണെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്.